قد عظمت فللأمجاد بانيها، ومن يسعى إلى العليا يهاب. الحمد لله. الحمد لله حمدا كثيرا كما أمر. والصلاة والسلام على سيد البشر. خصوصا على أبي بكر وعمر وعثمان وحيدر، ونشهد أن لا إله إلا الله وحده لا شريك له في الخلق والأمر، ونشهد أن سيدنا ومولانا محمدا عبده ورسوله المبعوث إلى الأسود والأحمر. أما بعد، أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. يا أيها الناس قد جاءكم برهان من ربكم وأنزلنا إليكم نورا مبينا. قال رسول الله صلى الله عليه وسلم: الماهر بالقرآن مع السفرة الكرام البررة. صدق الله وصدق النبي الأمي الكريم. درود شریف وانیں۔ اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. مدے تو یلدام نا قرآنے، چہ پیم عزت ادنت ترارا۔ مدے تو یل دامنا قرآن، چہ پیم عزت ادنت ترارا۔ جہان چکین تئی ادیما، قرآن چست کنت تئی سرارا۔ بدار قرآنا مسینگا تو، چراگ روک بیت تہاریں زردا۔ کنت تئی دور بے قراریانا، قرار بخشیت تئی دلارا۔ منی عزت مندیں، قابل صد احترامیں، دور و نزدیکا چہ آہوکیں بزرگیں، کسانیں، نوجوانیں، عزیزیں واجہاں، مروچگیں بابرکتیں شپ، جمعۃ المبارک شپیں۔ 29 اپریل 2022 عیسوی، 27 رمضان المبارک بابرکتیں شپیں۔ ما اور شما ختم قرآن اور شب قدر سلسلہ یکجاہ و جمع ہنے۔ دعا بکنت کہ رب العالمین منی گوں شمے اے شپ ءِ زندگ کنگ ءَ را وتی بارگاہ ءَ قبول بفرمائینی۔ ہر سال ءِ وڑا اے سال ءَ ہم الحمدللہ ثم الحمدللہ اللہ تعالی ءَ منا اور شمارا دوبارہ اے وڑیں دیوانے و اے وڑیں پروگرامے نصیب فرمائینت۔ اور دعا بکنے رب العالمین منا اور شمارا دیم ءِ رمضان المبارک ءِ وشی و برکاتانا ہم نصیب بفرمائینی۔ چونکہ تقریباً اے رمضان ہفتمی رمضان ایں۔ الحمدللہ اے مسجد ءَ ختم قرآن بیتیں اور پدا پروگرام ءِ توکا ما ہر سال ءَ قرآن ءِ حوالہ ءَ اور قرآن ءِ موضوع ءَ گپ جناں۔ مرچی انشاءاللہ تعالی قرآن کریم ءِ یک دلکش و دلچسپ و دل عزیز و دل نشین موضوعے چہ قرآن و حدیث ءَ چہ یکجاہ کتگ و شمئے دیما پیشی کناں انشاءاللہ۔ ابتدائی گپاں بسمجھے تاکہ دیم ءِ قرآنی آیات و حدیث شمئے سمجھا بیاہنت۔ اللہ تعالی دنیا ءِ توکا ہمینچو پیغمبر، ہمینچو رسول، ہمینچو نبی دیم داتا، آہانی مقصد ہمے بوتا کہ انسانانا سیدھیں راہا، جنت راہا پیش بداراں۔ منی اور تئی پاکیں پیغمبر، امام الانبیاء، محبوب کبریا، بدر الدجیٰ، شمس الضحیٰ صلی اللہ علیہ وسلم نمبر اتک۔ اللہ تعالی واجہارا قرآن کریم صورتا یک کتابے عطا فرمائیت۔ ہر انسان خواہش انت کہ منی مرگا چی بعد خداوند عالم، مالک کائنات، خالق لوح و قلم، منارا جنت الفردوس عطا بفرمائنی۔ نو انسان جنتا چون رو؟ مثلاً یک انسانی گوشی، ما ادا چی کراچی ء رئیں، گڑا کراچی آئی منزل انت۔ کراچی ء روگ ء واسطہ سجیناں چی پیسر آ کراچی ء راہ ء واقف بہ بی، کراچی ء راہ ء سرپد بہ بی۔ دومی نمبر ء اے کراچی ء راہ ء چی ہما وقت ء واقف بی، جب اے یک سوج و سر کنوکے ء را جست بکن۔ جست کنگا چی بعد ہمائی ء کہ سوج و سر کتا، آئی ء گپانی سرا عمل بکن، تب جا کے اے رو کراچی ء سر بی۔ اگر آ وڑا ایشی ء گوشتا، ادا چی گوادرا روگی ایں، گوادرا چی پسنی ء روگی ایں، پسنی ء چی اورماڑا روگی ایں، اے گوشوک ء گپانی سرا عمل کن کراچی ء رسی، عمل نہ کن کراچی ء نہ رسی۔ زور ء گوما کراچی ء۔ بالکل ہمے وڑا جنت ہر اولاد آدم ء کہ آ فرمان بردارے، آئی ء ٹھکانہ ایں، آئی ء منزل ایں، آئی ء جاگہ ایں۔ جنت ء راہ اللہ ء قرآن بنائینتا۔ مثال سمجھات نا؟ جنت ء راہ اللہ ء قرآن بنائینتا اور اے راہ ء سوج دیوک اللہ ء پیغمبر جناب محمد عربی صلی اللہ علیہ وسلم ء۔ واجہ اگر سوج داں قرآن ء چی، واجہ گپ جاں قرآن ء چی، واجہ پاد کے قرآن ء چی، واجہ نندی قرآن ء چی، واجہ ورگ وا قرآن ء چی، واجہ آپ وا قرآن ء چی، واجہ بازار ء رو قرآن ء چی، مردمانی خیال ء داری قرآن ء چی، ہمسائگانی خیال ء داری قرآن ء چی۔ نو واجہ منا اور ترا راہ پیش داشت، اور راہ کئیں بھئی؟ قرآن ایں، سمجھا پیداک نہیں؟ واجہ رہبر ایں، واجہ رہشون ایں، واجہ رہنما ایں، واجہ ہما راہ رہبریا کنگا ایں، آ راہ نام کئیں؟ زورے گوما، آ راہ نام کئیں؟ قرآن ایں۔ نو اگر یک انسانے واجہ گپاں زوری، اے راہ سرا عمل کاں، قرآن سرا عمل کاں، تب جا کے جنت ء رسی۔ اگر اے واجہ گپاں مزوری، قرآن سرا عمل مکاں، گڑا اے کدی بھی جنت ء نہ رسی۔ موضوع خلاصہ چی درت؟ محمد الرسول اللہ جنت رہبر و رہشون ایں اور قرآن ء جنت راہ ایں۔ مچی گو؟ محمد الرسول اللہ جنت چی ایں؟ رہبر و رہشون ایں اور قرآن ء جنت۔ اے منی موضوع ایں۔ مثال ء چی من شمارا مکمل سمجھا رہے ہیں کہ واجہ رہبریں، رہشونیں، سوج دیوکیں اور ہما راہ مارا سوج داں، آ کئے؟ قرآن ایں۔ گڑا قرآن سرا یکے عمل کاں جنت ءَ رسی، قرآن سرا عمل نہ کاں جنت ءَ نہ رسی۔ دومی گپ، آیا واجہ اللہ نبی صلی اللہ علیہ وسلم بکاں یا کہ کجام بھی پیغمبرے بکاں، آ وت دل ءَ رہبر بنتگاں، وت دل ءَ رہشون بنتگاں، وت دل ءَ رہنما بنتگاں؟ بالکل اناں۔ آناں رہبر و رہشون کیا بنائینتا؟ زورے گوما کیا بنائینتا؟ اللہ۔ جب رہبر و رہشون اللہ بنائینتا، گڑا نبی ءِ ہر گپ بھی کئی نیمگا چی بیتیں؟ اللہ ءِ نیمگا چی۔ نوں ہمے دو گپانی سرا کہ نبی و پیغمبر کہ آ وتی نیمگا چی نے، اللہ ءِ نیمگا کہ، اور دومی نمبرا اللہ ءِ نبی کہ آ جنت ءِ رہبر و رہشون ایں اور جنت ءِ راہ قرآن ایں، ہمیشی سرا من شمے دیما قرآن و حدیثا چی دلیل پیش کنگا ہوں۔ خداوند عالما فرمائیں، یا ایھا الناس، اے کائنات والا، اے مکہ والا، اے مدینہ والا، قد جاءکم برہان، شمے کرا یک دلیلی اتکا، یک رہشونی اتکا، یک رہبری اتکا، یک قائد اعظمی اتکا۔ اے الہ العالمین، کئی نیمگا چی اتکا؟ فرمائیتی، من ربکم، شمے رب نیمگا چی اتکا۔ اللہ نبی کئی نیمگا چی اتکا؟ قرآن گوشی اللہ نیمگا چی اتکا۔ نو ہمیشی کمو تفصیلا بیان کنا۔ اللہ رب العالمین سورۃ الشعراء آیت، وأنذر عشيرتك الأقربين۔ اے آیت آرا نازل فرمائیں، اے منی پاکیں پیغمبر، برو وتی خاندان والہانا منی رب العالمین بارا سرپد بکن۔ صحابی رسول گوشی کہ اللہ نبی صلی اللہ علیہ وسلم سرا اے آیت کہ ات کہ برو، من ترا وتی رہبر بنائینتا، برو وتی قبیلہ والاں، خاندان والاں سرپد بکن منی بارا۔ تو اللہ نبی صلی اللہ علیہ وسلم لوگا چی در اتک، کجام جاگہ شو؟ فرمائیتی، حتی صعد الصفا۔ اللہ دردانگیں پیغمبر کوہ صفا سرا لکپت، آواز جنگا لگے، یا بنی فہر، یا بنی عدی، یا معشر قریش۔ اے بنو فہر والان، اے عدی خاندان والان، اے قریش مردمان، بیائے، بیائے، من محمد شمارا توار جنگاں۔ یک یک کا پیداکاں۔ ہر خاندان والا یک یک کا پیداکیں۔ اور حدیث توکا استیں، یکیا کہ آتک نکو گڑا آئیا وتی قاصدے دیم the. چی دیم the? قاصد۔ مردم پیداکاں۔ اور یکے نام حدیث توکا سر فہرستیں۔ فرمائیتی، فجاء ابو لہب، ابو لہب بیاتک، اشتاتاں، واجہ دیما اشتاتگاں۔ واجہ فرمائی، ان اخبرتکم، من شمارا حال بدیاں کہ تخرج من صفع هذا الجبل، بلائیں یک لشکرے پیداکیں شمے سرا حملہ کنگائیں۔ بلائیں قبیلہ ءَ ارادہ کتا کہ شمے سرا حملہ بکن۔ اکنتم مصدقی، شما منی گپانا زورے یا کہ اناں؟ تمام قریش والا یک زبان بوتاں، گوشگا لگتاں، ما جربنا علیک الصدق، اے محمد، ما ترارا باز چکرا آزمائتا، چارتا، تو ہر امتحانے توکا اول پوزیشنا در اتکگے۔ کجام پوزیشنا؟ زورے گوما بوشے، کجام پوزیشنا واجہ در اتکا؟ اول پوزیشنا۔ اے محمد، ما تئی امانتداری بھی آزمائتا۔ اے محمد، ما تئی روگ بھی آزمائتگاں۔ اے محمد، ما تئی ورگ بھی آزمائتگاں۔ اے محمد، ما تئی بازارے روگ بھی آزمائتگاں۔ اے محمد، ما تئی معاملات بھی آزمائتگاں۔ تمامیں کائنات توکا تئی وڑی انسان مارا انگا دست نہ کپتا۔ ما جربنا علیک الصدق، تئی وڑی انسان ما ہچ جاگہ نہ دیستا۔ اچھا، نو گڑا دیمے گپا گوش بدارے۔ من محمد گوشگاؤں، فإني نذير لكم، رب العالمین منارا دیم داتا شمے کرا، پرچا؟ تاکہ من شمارا جہنما چی بترسیناں، تاکہ من شمارا خدائے عذابا چی بترسیناں، خدائے قہرا چی شمارا من بترسیناں۔ اچھا، کس ءَ ہچ نہ گو۔ انچو کہ حدیث توکا ما ونت و دا کہ فجاء ابو لہب، ابو لہب نام حدیث توکا سر فہرست ایں۔ اولی سرا گپ جنوک مجمع توکا، دیوان توکا ابو لہب گپ جنگا لگے۔ گوشگا لگے، تبا لک الہذا جمعتنا۔ اے محمد، توبہ نعوذ باللہ، تئی دست ہلاک بباں۔ تو مارا ہمے واسطہ ادا جمع کتا کہ ما وتی بتانا یلہ بدیاں، تئی یکیں خدائے عبادتا بکناں۔ اے چونیں گپے؟ لہذا اے گپے واسطہ تو میتکینے شترا اور ما اے گپا منگے واسطہ تیار نیاں۔ اچھا، ابو لہب کیارا بددعا دا بھئی؟ واجہارا۔ زورے گوما، کیارا؟ واجہ وتی زبان سرا ہچ نہ گو۔ واجہ کئی قاصدیں؟ اللہ ءِ۔ کئی نیمگا چی پیغمبریں؟ ہما شروع ءِ گپا انشاءاللہ تبدیل نہ باں۔ کئی نیمگا چی پیغمبریں؟ اللہ ءِ نیمگا چی۔ من تو یک قاصدے دیم دیاں کہ برو فلان جاگہ منی عرضا سر کن۔ اگر آ ایشی بے عزتیا بکن، ترا وش بی؟ گڑا پیغمبر اللہ ءِ قاصدیں۔ کئی قاصدیں؟ اللہ ءِ قاصدیں۔ گڑا اشاں کہ محمد ءِ بے عزتی کو، بزاں کہ کئی بے عزتی کو؟ توبہ نعوذ باللہ، اللہ ءِ۔ گڑا جواب بھی کئے داں؟ زورے گوما، کئے جواب داں؟ خداوند عالم فرمائیں، تبت یدا ابی لہب و تب۔ اے ابو لہب، تو منی پاکیں پیغمبر محمد عربی صلی اللہ علیہ وسلم ءَ را بددعا دیگائے۔ من رب العالمین عرش بریا چی تئی واسطہ بددعا دیم دیگاں۔ تبا لک، تبا لک و تبا۔ اللہ یکیارا کہ بددعا بداں، گڑا آئیے بچگے ہچ وڑی امکان نی۔ ہاں، باز چکر شما منی دپا اشکتا کہ اللہ کہ بددعا ابو لہب را لگے چون بو؟ آ بیان منی کلا شما اشکتا، منی اے دیما گپ جنگے ضرورت نہیں نا۔ ما وتی اے موضوع کمو دیما براں۔ اللہ ابو لہب را ذلیل و رسوا کو، موت دا۔ انچو موت نہ دا، دنیا را پیش داشت۔ ہر کا کہ پیغمبر دشمن بی بی، آئی ہمیں انجام بیتے۔ اور واجہ اللہ نیمگا چی پیغام رسانا فرمائنتی، تعریف اس نبی کی جس نے پیغام حق سنایا، انسانیت کو رستہ انسان کو دکھایا۔ اللہ نبی کے کہتے آ انسانانا انسانیت راہ سوج دا۔ انسانا چی راہ سوج دا؟ ما شما سجینا چی پیسر، ما شما سجینا چی پیسر انسان انے۔ چی انے بھائی؟ انسان انے۔ اور آیا چی بعد آت پدا مسلمان انے۔ اولی سرا چیا؟ انسان۔ نبی کہ انسانا سجینا چی پیسر انسانیت سوج دنتے۔ انسانیت سوج دا۔ ما بار بار اے گپا جی، انسانیت چیا را گوشاں؟ انسان چہ انسا چی درتکا اور انس معنی الفت و محبت۔ انس معنی چی؟ الفت و محبت، دوستی سجینانی گوما بکن۔ چاہے تے وتی، چاہے درآمدیں، اشیا چی بعد اللہ نبی صلی اللہ علیہ وسلم انسانانا انسانیت سوج دیگا چی بعد پدا مسلمان بنائی دیتے۔ اے اللہ پیغمبر کارا۔ اور ہمیں آیت کہ خطبہ توکا ما وان، اشی دومی حصہ نو قرآن بارہ ایں۔ محمد رہبریں، جنت رہشونیں، اور جنت راہ چی بھئی؟ قرآن۔ نو فرمائنتی، وَأَنزَلْنَا إِلَيْكُمْ نُورًا مُبِينًا۔ من اللہ شمے کرا یک نوری دیم داتا، یک ٹارچی دیم داتا، یک روشنائی دیم داتا۔ ہمیں روشنائی ذریعہ شما جنت راہ پٹے۔ ہمیں روشنائی ذریعہ شما دنیا توکا یکی دومی گوما شری کنگا لگے۔ ہمیں روشنائی ذریعہ شما دنیا توکا الفت و محبت سکے ہمیں قرآن ذریعہ۔ آ چی؟ قرآن۔ اللہ نبی صلی اللہ علیہ وسلم صحابہ کرامانی دیما ہمیں آیت گویا کہ تفصیلا یک حدیث صحابہ کرامانی دیما پیش کو۔ واجہ فرمائیں، ما یک انسانی ہوں، مرچی استوں باندا نیستوں، لیکن من شمے کرا یک نصیحتی کنگا ہوں۔ سرکار دو عالم صلی اللہ علیہ وسلم فرمائیں کہ من شمے دیما انا تارک فیکم الثقلین، من شمے دیما دو بلائیں چیز یلہ دیگا و روگا۔ اولہما کتاب اللہ، آنی توکا چی اولی کتاب اللہ ایں، اولی قرآن کریم ایں۔ فیہ الہدی والنور۔ اولی کہ ما یلہ دیگا اوں قرآن کریم، اے قرآن کریم توکا رب العالمین روشنائی مان کتا۔ اے قرآن کریم توکا رب العالمین راہی بنائینتا۔ تمام دنیا والا قرآن کریم را جست بکناں کہ قرآن مارا ای بگو، تو کجام راہ زرتگ و اتکگے مئے کرا؟ تو قرآن کریم ترا را جواب داں۔ او کائنات والا، او انساناں، ما ہما راہ زرتا اتکگوں شمئے کرا، آ راہ جنت راہیں۔ آ کجام راہیں؟ جنت راہیں۔ نوں منی عادت ایں، الحمدللہ، من کہ نوکیں بیانے منا کنگی بی، ما آ بیان لکھیں، چونے کہیں؟ لکھیں نے۔ اور پدا الحمدللہ، ہمے ٹیما کہ من لکھگا اوں، اللہ تعالی قدرتی طور پر دماغ توکا القا کنتے۔ یعنی انچیں گپ کاری کہ آ کتاب مان نباں۔ الحمدللہ، ہمے آیتا چی من سے نقطہ در کتا۔ چنچو؟ سے نقطہ۔ گوشاں اشارہ را، نقطہ گوشاں چیریں گپا را۔ پدا ما ہما نقطہ کہ در کتگاں، آ ما وتی نیمگا چی در نہ کتگاں، آ بھی چہ ما قرآن آ چی در کتگاں۔ کجا چی؟ قرآن آ چی۔ اللہ گو محمد شمے رہبریں اور قرآن جنت راہیں اور پدا قرآن آرا گوشتی نورا مبینا، نورا مبینا، نور معنی روشنائی، نور معنی چی؟ روشنائی۔ نو ما ادا چی یک گپے منی ذہن آت، آ گپ چی؟ بچار دنیا توکا، دنیا توکا یک موتی، موتی منی خیالا ادا نندوکاں کسا نہ دیستا، من بھی نہ دیستا۔ یک موتی آ وتی غلاف توکا بندیں۔ غورے گوما گوشدار۔ موتی کجا بندیں؟ غلاف توکا۔ موتی صدف توکا بندیں۔ نوں وقتے کہ موتیارا آرگ بی کہ اے صدف توکا، اے غلاف توکا یک موتی مانیں۔ پدا موتیارا وقتے کہ ڈنا در کنے، موتی خاصیتے کہ آ ترپی۔ موتی خاصیت چی؟ ترپگا لگی۔ نوں دنیا والا وقتی کہ موتیارا چاراں، اولی سرا گندگے گوما آ گنداں کہ اے موتی چنچو چمکگا ایں۔ دومی نمبرا آ گوشاں کہ اے موتی سک باز پسندیدہ ایں، ہر یکے گوشی کہ من موتیارا بزوریں۔ بلے دومی نیمگا اے موتی تئی دلارا وتی نیمگا برگا ایں، لیکن تئی دلارا دنیائے نیمگا مائل کنگا ایں۔ پدا بالکل ہمے وڑا یک نیمگیا موتی ایں، یک نیمگیا قرآن ایں۔ موتی بھی ترپگا ایں اور قرآن بھی، پرچا قرآن ترپگا ایں، نورا مبینا، روشنائی، قرآن بھی ترپی، بلے ہما چمے واسطہ ترپی کہ آئی قدرا بکن۔ کئی واسطہ ترپی؟ ہما چمے واسطہ کہ آئی قدرا بکن۔ قرآن بھی ترپی، موتی بھی ترپی، دوئینانی توکا فرق چی؟ دوئینانی توکا فرق چی؟ خداوند عالم فرمائیں، قد جاءکم من اللہ نور و کتاب مبین۔ شمے کرا اللہ نیمگا چی یک کتابی اتکا، چونیں کتابی؟ روشنائیں کتابی، واضحیں کتابی، دلکشیں کتابی، دل نشینیں کتابی۔ اور اے روشنائی مارا کجا کار داں؟ ہر کس کہ قرآن نیمگا بیتی، قرآن کافرارا کفر آ چی پچارینی، اسلام نصیب فرمائنی۔ قرآن مشرکارا شرک آ چی پچارینی، ایمان نصیب فرمائنی۔ قرآن جہنمیارا جہنم آ چی پچارینی، جنت نصیب فرمائنی۔ یا نیمگ یا موتی۔ وفخر الرسل فخر اولاد آدم۔ اے چون اے؟ اے کدی کدی موبائل چارج دیے، چارج یلہ دا۔ چون کا؟ بھئی، منی کہ دست ای وڑ بی چی گوشے؟ منی انگا ذہن توکا باز گپی دار۔ اگر شما من ساتھ بدیے۔ وفخر الرسل فخر اولاد آدم، بشیر و نذیر و شفیع دو عالم۔ ہمی وڑ آگاہ بہ بے۔ ما گوستگیں سالا بی گوشتگا کہ مئے پیغمبر سجہیں پیغمبراں چی بلند و بالائیں۔ آئی حسن، آئی جمال، آئی کردار، آئی اخلاق، آئی گفتار بلند و بالا۔ چونا بلند و بالا۔ ما انچو کہ پیسرا گوشتگا، انو بی گوشیں، اللہ منا زندگی بداں، آئندہ بی گوشیں، اللہ منی عمرے توکا برکت مان بکاں، قیامت تک انشاءاللہ منی اے گپ مئے نسلان انشاءاللہ دست کپاں۔ حضرت جبرائیل ات واجہ کرا، کئی کرا ات؟ واجہ کرا۔ اور گپ جنگا لگے۔ واجہ گو تو اے چکر دیر کتا آگا۔ اے چکر چی کتا؟ دیر کتا۔ ما گوشتا ما ترا بین دی، پرچا کہ تو اللہ نیمگا چی کائے، تو کہ کائے ترا اللہ گپ بی گوں۔ تو کہ کائے ترا اللہ گپی ضرور گوں۔ من گوشتا تو جلدی بیا، دیر کتا۔ جبرائیل گو، وما نتنزل الا بامر ربک۔ ما ہما وقتا تک نیاں جب تک تی اللہ مارا حکم مدنتے۔ لہذا اللہ حکم دا، من نوں کائیں۔ بلے جبرائیل ء یک گپے جا۔ تفسیر ابن کثیر توکا لکھتا، حضرت جبرائیل علیہ السلام گو، اے پیغمبر، ہمینچو کہ تو گندے شوق دارگائے کہ من بیائیں، جبرائیل بیتے، من جبرائیل ء ترا چی 40 گنا، چنچو؟ 40 گنا، منا ہم شوقیں کہ من محمد عربی دیدار ء بکئیں۔ بھئی واجہ نام گرگ بی سبحان اللہ کمزوری پرچا؟ ہاں؟ اے گوشاں کہ یک گڑی ملا ہرا گونا، کیا گونا؟ ملا ہرا گڑی گونا، ملا جندے گا، ملا گو موتی مقتدیاں باریں آزمائنی، منا گڑی دستا نہیں، بلے گڑی در کو مولوی صاحبا مقتدیانی آزمائنگے واسطہ۔ اچھا، نماز صف بندی بو۔ مولوی صاحب دیمی کپکو، ہما گڑی دستا ہا۔ گوشی، مرچی وضو خانہ ہا، اے گڑی منارا ملتا، بارے کئی؟ گڑی و یکے نا؟ اچھا، اے نیمگا چی؟ واجہ منی آ، گوشی منی آ، گوشی منی، بارے ہپت ہشت کسا گو منی۔ آئی گو بھائی گڑی یکے ہپت ہشت کسے کی پرچا؟ بھائی، تئی نئیں، پدا بی، پدا بی، لالچے واسطہ، بارے کجا اوشتاتا چی گوشی واجہ؟ منی ایں، اور ہمینچو بلندی آواز گوشی، تاکہ مولوی صاحب کرا منی آواز سر بی بی۔ او بھائی، من محمد رسول اللہ ناما گرگاں، شمے آواز پرچا نیتی؟ بگوش سبحان اللہ۔ جبرائیل گو، ایک روز یوں جبریل سے کہنے لگے شاہ امم، یک رندے منی اور تئی پاکیں پیغمبرا گو، اے جبرائیل، تو پوریں دنیا توکا چکر رتگے، کجا چکر رتگے؟ ایک روز یوں جبریل سے کہنے لگے شاہ امم، تم نے تو دیکھا ہے جان، بتلاؤ تو کیسے ہم۔ تو دنیا ءِ توکا چکرتگیں، حضرت آدم ءَ چی بگر جناب عیسیٰ چی تک پیغمبر دیتگاں، پوریں کائنات ءِ حسن و جلوہ بھی دیستا۔ منارا اے بگو کہ من محمد تئی نگاہانی توکا چونی انسانی ہوں؟ جستی کو واجہ جبرائیل ءَ را، من چونینی ہوں؟ کہنے لگے جبرائیل، اے شاہ تیری رخ کی قسم۔ جبرائیل ءَ گو، اے محمد، منارا تئی ہما بنائتگیں چہرہ ءِ قسمیں کہ آ چہرہ ءِ قسم ءَ را قرآن ءِ توکا رب العالمین فرمائنی، والضحى والليل إذا سجى۔ ہما چہرہ کہ آئی ءِ قسم ءَ را رب العالمین قرآن ءِ توکا وا، من جبرائیل ءَ بھی ہمے چہرہ ءِ قسمیں۔ فرمائیتی، آفاق گردیدہ ام مہرِ بتا ورزیدہ ام۔ اے محمد، من پوریں کائنات ءَ چکرتگوں، جناب حضرت آدم علیہ السلام ءَ چی بگر جناب حضرت عیسیٰ علیہ الصلوۃ والسلام ءَ تک تمامیں کائنات من دیستا، لیکن بسیار خوباں دیدہ ام، لیکن تو آمد دیگری۔ من پوریں دنیا را دیستا، لیکن تئی وڑی انسان من پوریں کائنات ءِ توکا نہ دیستا۔ ماشاءاللہ۔ جبرائیل ءَ گو، حسین بازیں، جمیل بازیں دنیا ءَ، پیغمبر باز اتکا، اے محمد، تئی وڑی انسان من ہچ جاگہ نہ دیستا۔ اے وڑیں ذات ءِ ٹکرائینگ، کافر ہمیشی سرا اعتراض کو، لیکن اللہ گو، شما قیامت تک اعتراض بکنے، من اللہ یک یک ءَ شمے اعتراضانی جواب ءَ دنیا ءِ توکا دیم دیاں۔ ہاں، ما گوشگا اتوں، واجہ آخری گپ، قرآن ءِ دامن یلہ نہ دا اور قرآن ءَ واجہ ءِ دامن یلہ نہ دا۔ پرچا؟ آخری گپے، جناب حضرت موسیٰ علیہ الصلوۃ والسلام ءَ را رب العالمین تورات دا، اے موسیٰ، بیا کوہ طور ءِ سرا۔ اللہ تعالی جناب حضرت داؤد علیہ الصلوۃ والسلام ءَ را زبور دا، بیا یک خاصیں جاگہے ءَ۔ جناب حضرت عیسیٰ علیہ الصلوۃ والسلام ءَ را رب العالمین انجیل دا، بیا خاصیں جاگہے ءَ۔ لیکن منی اور تئی پاکیں پیغمبر ءِ نمبر کے کہتے، اللہ تعالی گوشی، اے محمد، تو مکہ آئے، من اللہ قرآن ءَ را مکہ نازل فرمائنا، تو اے پیغمبر مدینہ آئے، من اللہ قرآن ءَ را مدینہ نازل فرمائنا۔ اے پیغمبر، تو بدر ءِ میدان آئے، من اللہ بدر ءِ توکا قرآن ءَ را نازل فرمائنا۔ اے منی محبوبیں پیغمبر، تو احد ءِ دامن آئے، من اللہ قرآن ءَ احد ءِ دامن ءَ نازل فرمائنا۔ دنیا ءِ کنڈ کنڈ نیکیں بندانی واسطہ ہما جنت کہ تیار کتا، فرمائیتی، ما لا عین رأت ولا اذن سمعت ولا خطر علی قلب بشر۔ آ جنت نہ دنیائی چماں دیستا، نہ دنیائی گوشاں آ جنت ءِ بارا اشکتا، اور نہ ای دنیائی ای دلا آ جنت ءِ خیال گوستا۔ من شمارا یک سوالے کئیں۔ یک انسانی کوہ نشتا، کجا نشتا؟ کوہ۔ آئی ءَ کڑائی بن نہ وارتا، آئی ءَ کرما بن نہ وارتا۔ نو یکے ہمدا شہرے گی وروک و چروکی آ روتی آئی کرا، آ آئی را و آئی کرے کڑائی و ہمیں شیلانچ شیر ہمیشہ نا۔ نو آ اشارہ شیلانچ شیر داں۔ نو یہ گوشی یار تو گپے زانے، میں نے مگا کرما بنائے، کرما سک وش ہے۔ آ نو پریشان بیار کرما چی یہ؟ اوشی اچھا، اوشی ہاں، کرما سک وشیں۔ چون وشیں؟ اوشی سک وشیں۔ نو اے بندہ کہ گوشگا سک وشیں نا، اے روچی 100 چکر بوشی سک وشیں، آئیے سمجھا نیتے۔ کہتے سمجھائیے؟ ہاں جی، کدی بھی آئیے سمجھا نہیں۔ جب تک آئی کرمارا موا، جب تک آئی کڑائیا موا یہ سمجھا نیتیں۔ گڑا ادا قرآن بیان کنگائیں، جنت، جنت، جنت۔ نماز وانی شمنا جنت بملی۔ روچک داری گوشی زورے گوما جنت بملی۔ زکات دن گوشی، صدقہ و خیرات کن گوشی، چی جنت؟ واجہ فرمائیں، ادا جست مکنے چی جنت؟ آئیا ہما کہ آخرت ء تیاری کنے، گڑا آ اودے چم گنداں کہ جنت چی۔ ادا قرآن گوشی، جنت ہمائیں، آئیے چیرا نہر تچگا۔ قرآن گوشی، جنت ہمائیں، آودا حور عینا ہستیں۔ جنت ہمائیں، آودا یک موتی، آ موتی یک انچیں بلائیں موتی، 70,000 آئیے دروازگاں۔ جنتی وقتے کہ آئیے توکا رو حیران بی منی، اے منی حیران بی، گڑی فرشتہ گوشاں، ہاں، تئی ایں۔ اے دنیای چم نیاں، آخرت چماں، اے چماں دھوکہ نہ وارتا تئی ایں۔ لیکن انچو کہ یکے یقین بکناں، پدا ما ہما وقت تک یقین نہ کناں، جب تک ما ٹھوکر مہ وراں۔ ٹھوکر ورگا چہ بعد نوں ما چون کناں؟ یقین کناں۔ تو ما گوشگا اتوں کہ انسان واسطہ اللہ پیغمبر دیم داتا، پیغمبر مے گو شمے رہنما و رہشونا، منا و ترا جنت بارا سوج دیاں، جنت راہ را گوشنگوں، اور جنت راہ نام چیے؟ قرآن۔ بیا، ای و یک دلیل ہما پیش کو۔ نو بیا دومی دلیل نیمگا رواں۔ سورۃ الاعراف۔ رب العالمین فرمائنی، قل یا ایھا الناس، اے منی پاکیں پیغمبر محمد مصطفیٰ احمد مجتبیٰ صلی اللہ علیہ وسلم، پادا برو اعلان بکاں، بگوش کہ انی رسول اللہ، ما اللہ رسولوں، اللہ پیغمبروں۔ کجام اللہ؟ لہ ملک السماوات والارض، ہما اللہ کہ آسمان بادشاہیں، ہما اللہ زمین بادشاہیں۔ لا الہ الا ھو یحیی و یمیت۔ ہما اللہ کہ آئیا چہ علاوہ ہچ معبود نیم، ہما اللہ کہ آئیا چہ علاوہ ہچ زندگ کنوک نیم، ہما اللہ کہ آئیا چہ علاوہ ہچ کشوک نیستیں۔ ما عربی توکا اللہ نام وانی، بس شمارا آخری گوشگی الا اللہ۔ چی گوشگی؟ الا اللہ۔ ای توحیدی نعرہ۔ چونی نعرہ؟ پیغمبر را گوشتی، برو مردماں بگو ما اللہ رسولوں۔ کجام اللہ؟ ہما اللہ زمین بھی بادشاہیں، آسمان بھی بادشاہیں۔ فرمائنت، لا خالق الا اللہ۔ جواب بدے شریں۔ لا خالق، لا مالک، لا ناصر، لا رازق۔ قرآن دنیا ءِ توکا زندگ کنوک کئے؟ اے قرآن دنیا ءِ توکا کشوک کئے؟ تو قرآن کریم ترارا برو برو یک منزلے طے بکن، آ دریائے توکا، وشیں دریائے توکا، آ شیرکنیں دریائے توکا، آ دریائے نام قرآن۔ غوطہ جنان بو برو، وانان بو برو، سورۃ النجم توکا ترارا رب العالمین جواب داں، وَأَنَّهُ هُوَ أَمَاتَ وَأَحْيَا۔ اللہ ہما ذاتیں کشی بھی زندگ بھی کاں، کشوک و زندگ کنوکیں ذات کئیں بھئی؟ زورے گوما، اسپیکر منارا ساتھ نہ دیگا، بلے شما ساتھ بھی دیے۔ وَأَنَّهُ هُوَ أَمَاتَ وَأَحْيَا۔ کئیں زندگ کنوک بئی؟ کئیں کشوک بئی؟ وَأَنَّهُ هُوَ أَضْحَكَ وَأَبْكَى۔ کندارینوک بھی کئیں، گروائینوک بھی کئیں، خوشیانی آروک بھی کئیں، غمانی آروک بھی کئیں، بیماریانی آروک بھی کئیں، بیماریانی بروک بھی کئیں، صحت عطا فرمائینوک کئیں، رزق دیوک کئیں، تنگ دست کنوک کئیں۔ درو اللہ ایں۔ درو کئیں بھئی؟ اے پیغمبر برو، مردمانا بگو، تبلیغ بکن، ما ہمے اللہ ءِ کرا چی اتکگوں، وتی بتانا یلہ بدیے۔ انچو کہ من پیسرا آ سورۃ المائدہ ءِ آیتا اور اے سورۃ الاعراف ءِ آیتیں۔ حضرت عائشہ صدیقہ رضی اللہ تعالی عنہا گوشی کہ یک رندے اللہ ءِ نبی منی کرا آ۔ ما اللہ ءِ نبی ءَ چہ جست کو، اے پاکیں پیغمبر، منی محبوب، منارا اے بگو کہ کوہ احد ءِ دامنا کہ ہما جنگ بوتگا، بلائیں جنگیا، اللہ ءِ نبی ءِ دنتان شہید کنگ بوتگا۔ آیا آ جنگا چی بھی مستریں تکلیفی تو دیستا ہو؟ واجہ گو ہاں، احد ءِ جنگ چی سجیناں چی مستریں تکلیف ہمیشی ما طائف ءِ میدان ءَ شتگوں۔ کجا شتگوں؟ طائف ءِ میدان ءَ۔ واجہ فرمائیں، ما وقتی کہ دی مکہ والا منی گپا نزوراں، ہما کہ ما اولی آیت ونتگا مکہ والانی بارا، آ کجے گا؟ مکہ والا اشکنگا آتا۔ اور ما حدیث بھی مکہ والانی پیش کنا، ادا طائف نمبر، انو طائف والا حدیث پیش کئیں انشاءاللہ۔ واجہ رہبریں رہشونیں، واجہ گوشی ما شتوں طائف میدان ءَ۔ اودا بلائیں بلائیں سردار است اتاں۔ ما وقتی کہ آہانی کرا دعوت دا، آہاں منی دعوتا را قبول نہ کو، منارا ٹکرائیں۔ اور دنیا ءِ توکا یک سنگتی منی وتی گپا مزوری، یک چکی پتے گپا مزوری، یا کہ یک انسان یکے کرا چیزی پچ گرگا رو، آ چیزا را مداں، آئی عرضا گوش مداری۔ ای اچھا، انو تو یک مردمے را داتا ووٹ، آئی کٹے، نو تو آئی کرا شتے کہ منی چکی نوکر کن، آئی گو میں وتی ہمیں دا ایرا متائی نوکر کئی۔ تو چنچو دل رنج بے؟ جی، دل رنج بے یا کہ نہ بے؟ ادا واجہ ووٹے واسطہ نہ گوشگائیں، نوکری واسطہ نہ گوشگائیں۔ واجہ گوشی، اے عائشہ، وقتی کہ طائف والا منارا ٹکرائیں، منی گپ نہ زو، اسلام دعوتا را قبول نہ کو۔ ما انچو غمگین بوتوں، من راہ پیداک اتوں، من راہ روگا اتوں، بلے من بے ہوش اتوں۔ راہ من روگا اتوں، چون اتوں؟ واجہ فرمائیں، من بے ہوش اتوں۔ اچانک، بخاری شریف حدیثی، سرکار دو عالم صلی اللہ علیہ وسلم فرمائیں، فرفعت رأسی، ما وقتی کہ سرارا چست کت آسمان نیمگا۔ فَإِذَا أَنَا بِسَحَابَةٍ قَدْ أَظَلَّتْنِي، برزا من دی یک جمرے اتکگا، آ جمرا منارا سائق کتگا، پوریں جاگہ جمر نیا، ہمیدا کہ واجہ اوشتاتگا ہمیدا جمرا۔ واجہ گوشی من سک غمگین اتوں۔ من برزا چارے جمر من دی۔ فَإِذَا فِيهَا جِبْرَيِيلُ، من دیست کہ آ جمرے توکا جناب حضرت جبرائیل علیہ الصلوۃ والسلام اوشتاتا۔ کے اوشتاتا؟ جبرائیل اوشتاتا۔ گڑا جبرائیل کئی نیمگا چہ اتکا؟ اللہ نیمگا چہ اتکا۔ جناب حضرت جبرائیل علیہ الصلوۃ والسلام گوشگا لگے، اے محمد، بچار رب العالمین بَعَثَ مَلَكَ الْجِبَالِ، کوہ فرشتہ دیم داتا۔ واجہ گویا کہ چارے دیستی کوہ فرشتہ ایں۔ کوہ فرشتہ واجہ را سلام دا اور سلام دیگا چہ بعد بچار اللہ نیمگا چہ اتکگا، گوشگا لگے کہ یا محمد، انا ملک الجبال۔ اے محمد، من کوہ فرشتہ ہوں۔ کجے فرشتہ؟ کوہ فرشتہ۔ گویا کہ واجہ جست کو، اے کوہ فرشتہ، کئی نیمگا چی اتکگے؟ تو عرض کنگا لگے، بعثنی ربک، تئی ربا منارا دیم داتا۔ پرچا دیم داتا؟ گوشگا لگے، اے محمد، ان شئت ان اطبق علیہم الاخشبین۔ اے محمد، تو بس منارا اجازت بدیے، مکہ توکا دو کوہ، یکے نام جبل ابو قبیس ایں، دومی نام جبل قینقاع ایں۔ تو منارا حکم بدیے، تئی حکم کنگے دیریں، من وتی زورے گوما، وتی طاقتانی گوما آ دوئیں کوہانا یک جاگہ کناں۔ تمامی مکہ والا، طائف والا کہ آ تئی دشمن اتاں، سجا تباہ و برباد بنتی۔ فرشتہ گو، منارا بس حکم بدے، آرڈر بدے، لیکن محمد عربی قربان ببی۔ نوں ما واجہ سرا یک شعرے وانگا اوں۔ اے شعر شما پیسرا بھی اشکتا، لیکن واجہ نامے گرگ بھی ثوابی۔ بگوش شاباش، چیئے؟ لاستی چیزاں گوشن شعائر اللہ۔ چی گوشن؟ شعائر اللہ معنی اللہ نشانی، اللہ بیت اللہ شعائر اللہ، محمد رسول اللہ شعائر اللہ، کلام اللہ شعائر اللہ۔ اے سجا اللہ نشانیاں۔ انچو کہ قرآن وانگ ثوابیں، قرآن دستا کنگ ثوابیں، قرآن گوما محبت ثوابیں، قرآن چارگ ثوابیں، ہمے وڑا منی دردانگیں پیغمبر محمد نام گرگ بھی ثوابیں۔ بوش سبحان اللہ۔ ہاں۔ فرمائیں، محبت کہ یوں جس نے دریا بہائے، دل ان کا بھی جیتا جو سر لینے آئے۔ بندہ نوازی کے جوہر دکھائے، کہ خود کھائے جو اور جواہر لٹائے۔ جی ہاں، اے ہما محمد ایں کہ یک انسانے آئی سرے قلم کنگے واسطہ کیت ایں، لیکن محمد عربی گوشی، برو، برو، من ترارا معاف فرمائینتا۔ یک انسانے کیت ایں، ما شدیکوں۔ تو محمد عربی گوشی، منارا وتی شدیکی برداشت ایں، لیکن برو برو، اے ورگانا تو بزور، تئی چک اولاد گل ببنتی۔ اے ہما محمد ایں۔ فرشتہ گو منارا حکم بدے، ما اے کوہانا یک جاگہ کئیں۔ مکہ سجا چپ و چاگردا درشیت، چکنا چور بی، تباہ و برباد بی، لیکن محسن عالم صلی اللہ علیہ وسلم جواب و گوش بدار۔ اور واجہ فرمائیں، اے کوہ فرشتہ، ما اے وڑ نہ لوٹاں، اے وڑ ما نہ لوٹاں کہ آہانی سرا ظلم و زیادتی بہ بی۔ فرمائیت، الا انا، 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 بل ارجو ان یخرج اللہ من اصلابہم۔ منارا اللہ کرا امیدیں، اگر اے منی گپانا نزوراں، اے سردار منی گپانا نزوراں، اے پت منی گپانا نزوراں، اے نوجوان منی گپانا نزوراں، اے پیرین منی گپانا نزوراں، منارا رب العالمین کرا امیدیں کہ رب العالمین اشانی نسلاں چے، اشانی پشتا چے، انچیں خاندان و انچیں قبیلہ رب العالمین پیدا کن کہ آ درو اسلام کارکن بنتیں، اسلام جھنڈارا بلند کننتیں، دین زوروک بنتیں، قرآن سرا عمل کنوک بنتیں۔ واجہ گو، من نلوٹیں کہ چو تکلیف بباں، منارا اللہ کرا امیدیں کہ اشانی نسلا چی انچیں انسان در کے کہ آ منی، من محمد رہبریا را قبول کن اور قرآن راہ را قبول فرمائیں۔ واجہ فرمائیں کہ منارا ہمے گپ منظوریں۔ ما پدا ادا چے، پدا یک نکتہ وتی ذہن و ہما کہ اتکا منی ذہنا اور قرآن آ چی اتکا، کجا چی اتکا؟ قرآن آ چی۔ پدا یک نکتہ ما ہمدا چے کشتا۔ واجہ چی گو؟ من نلوٹیں کہ مکہ والا بمراں، مکہ والا برباد بباں، چکنا چور بباں۔ منارا اللہ کرا امیدیں کہ اشاں چی بعد کہ انسان کاہنتیں، آ منی گپے سرا عمل کنوک با انشاءاللہ۔ قرآن چلتے چلتے منی اور تئی کرا آت۔ کجا آت؟ منی اور تئی کرا۔ من گوشگا اتوں کہ قرآن یک روشنائی، یک ٹارچے، اور قرآن، نکتہ شریع گوش دارے، قرآن ہما روشنائی کہ اللہ ذاتا چی در اتکا۔ کجا چی در اتکا؟ اور اللہ وتی بارہ فرمائنت، اللہ نور السماوات والارض، سورۃ النور۔ اللہ آسمان و زمین نوریں، روشنائیں، اور اللہ چی ہما کلام کہ در اتکا آ بھی نوریں۔ اللہ چی بھئی؟ نوریں، اور ہما کلام کہ در اتکا آ بھی نوریں۔ اتک منی و تئی کرا رسے۔ دومی نیمگا، اے و قرآن ء دومی نیمگا، اے ماہ نے، ماہ را وقتی کہ 14 بی، چنچو بی، چون روشنا بی۔ سائنس دان گوشاں کہ ماہ کہ روشنائی، اے چہ روچے پاور ء چی، روچے روشنائی ء چی روشنا بوگا ایں۔ چی گوشتے؟ روچے روشنائی ء چی چی بوگا ایں؟ اے چارج زورگا ایں، روشنا بوگا ایں۔ یا نیمگیا روچ ایں، یا نیمگیا ماہ ایں۔ نو اے ماہ، ادا ماہ ایں، اے روچ ایں، روچے شعاع لگا ماہ را، ماہ روشنا بوگا ایں۔ چو بوگا ایں؟ قرآن اللہ نیمگا چی ات، اللہ نوری، قرآن بھی نورے، روچ بھی نورے اور ماہ بھی نورے۔ نو قرآن نورے، چہ اللہ چہ درتکا۔ روچ روشنائیں، ماہ بھی روشنائیں۔ ماہ چست کنگائیں فائدہ چہ روچا چی، ماہ روچے پشتا رو، روچا چی فائدہ چست کن۔ نو بیا قرآن ءَ جست کنا، یکی قرآن پشتا برو گڑا آ چونو بی؟ قرآن نورے نا، روشنائی۔ گڑا آ کہ قرآن پشتا رو آ بی؟ فرمائنتی، والشمس وضحاها۔ شما جمعہ نماز کائے نا، منی قرات جمعہ اولی رکعت ہمیشہ۔ فرمائنتی، والشمس وضحاها والقمر إذا تلاها والنهار إذا جلاها والليل إذا يغشاها والسماء وما بناها والأرض وما طحاها۔ رب العالمین قسم ورگائیں، منارا روچے روشنائی قسمیں، منارا ماہ روشنائی قسمیں۔ تمام دنیا والا قرآن ءَ را جست بکناں، اے قرآن، ماہ چون روشنائیں؟ فرمائنتی، والقمر إذا تلاها۔ روچ دیمائیں، ماہ پشتائیں، روچ دیمائیں، ماہ رندا کپتا۔ ماہ روچے روشنایا چی فائدہ چست کنگائیں۔ گڑا دنیا والا اگر قرآن پشتا برواں، قرآن سرا عمل بکناں اور قرآن راہ را بزوراں، رب العالمین آنا دنیا بھی روشنا کن اور آخرتا بھی روشنا کنتی۔ آ کہ قرآن زوری، آیا بدا اللہ روشنائی زو۔ کئی روشنائی زو؟ اللہ۔ ما وتی موضوع چی ڈن در نیتکگوں نا۔ نور، روشنائی، راہ اور رہبر و رہشون محمد عربی صلی اللہ علیہ وسلم۔ بیا کمو دیما رواں۔ اللہ تعالی وقتی کہ قرآن را نازل فرمائیں، اللہ فرمائیں، وَأُوحِيَ إِلَيَّ هَذَا الْقُرْآنُ لِأُنذِرَكُم بِهِ۔ اے نبی مکرم، شفیع دو عالم، محسن عالم صلی اللہ علیہ وسلم، اے قرآن کہ تئی کرا اتکا، اے قرآن ءَ برو مردمانی کرا برسیں۔ قرآن ءَ چون بکن؟ نوں ہما پشتا چہ ما پیدا کنا۔ واجہ مکہ والانی کرا رو، طائف والانی کرا رو، سجا ٹکرائینا۔ اور تھنا اے نہیں کہ ٹکرائینا، بلکہ آ اعتراض کنگا لگا۔ چی کنگا لگا؟ اعتراض۔ سورۃ البقرہ، آنی اعتراض گوشدار، عجیب اعتراضی۔ گوشگا لگتا، تو اللہ پیغمبر ئے، ما ترا ہما وقتا تک نہ مناں، لولا یکلمنا اللہ او تأتینا آیہ۔ اللہ جند وت بہ مارا بگوشی تو اللہ پیغمبر ئے۔ کے بیتے؟ یا کہ یک مضبوطیں نشانی بیتے، آ بگوشی تو اللہ پیغمبر ئے، نوں ما مناں۔ اللہ نبی حیران، اللہ بے؟ اچھا، فرشتہ ہی گڑا بے؟ لولا انزل الیہ ملک، فرشتہ ہی بے؟ اللہ نبی بیچارہ، اللہ نبی ای اعتراض، ای سوال۔ اچھا، ادا چی اٹ کے گوشگا لگتا، سورۃ الرعد، ویقول الذین کفروا لست مرسلا۔ کافراں گو ما ترا اللہ نبی نہ مننا، تو رسول و پیغمبر نہ ئے۔ اللہ نبی پریشان بو۔ اللہ نبی مشروع گو کیا راہ داتا؟ اللہ۔ جواب بھی کے دا؟ اللہ۔ دو جواب۔ فرمائنتی یا ایھا الرسول، اے رسول، کافراں گو ما ترارا رسول نہ مناں۔ اللہ فرمائن، اے منی پاکیں پیغمبر، اے آمنہ لال، اے بدر الدجیٰ۔ اے منی خیال ما ہمائیں صلی اللہ علیہ وسلم نہ گوشتا نا، نو بلے بگوشے، بدر الدجیٰ، زورے گما شمس الضحیٰ، امام الانبیاء، محبوب کبریا، صلی اللہ علیہ وسلم، اے منی محبوبیں پیغمبر، تمامی دنیا والا اگر یک جاگہ بباں بگوشاں، اے محمد تو نبی نئے، اے محمد تو رسولی نئے، ترارا ہچ وڑیں پرواہ مبی، تو ہچ وڑیں غم مکن، ہچ وڑا پریشان مبو۔ من رب العالمین وت گوشگاؤں کہ یا ایھا الرسول، من اللہ گوشگاؤں کہ تو رسول و پیغمبری ئے۔ اللہ گوشی پیغمبری ئے، گڑا تو غم مکن، پریشان مبو۔ دومی اعتراض جواب، تو رسولی نئے، فرشتہ بیتکیں، اللہ بیتکیں، فرمائنتی، انا ارسلناک بالحق بشیرا و نذیرا۔ اے محمد، تو حقیں پیغمبری ئے، سچائیں پیغمبری ئے، دنیا ءِ توکا اتکگے۔ من شمارا یک رازے گپے گوشی۔ قرآن ءِ توکا لاستی چیزاں اللہ وت گوشتا حق آں۔ آ چیا؟ حق آں۔ حق ءِ معنی سچا، حق ءِ معنی پکا۔ اولی کئیں حق ایں؟ فرمائنتی، فذلکم اللہ ربکم الحق۔ اللہ چی؟ حق۔ اور محمد عربی، نزل علی محمد وھو الحق۔ محمد کئیں بئی؟ حق ایں۔ اور بیا کمو دیما رواں۔ اللہ الذی انزل الکتاب بالحق، قرآن بھی حق۔ تمامی دنیا والا بیا صحابہ کرامانی بارا گوش بداراں۔ نو قرآن کریمہ فرمائیں، اولئک هم المؤمنون حقا۔ صحابہ بھی حق۔ پدا بیا ریپیٹا، اللہ حق، محمد حق، قرآن حق، صحابہ حق، قیامت حق، جنت حق، جہنم حق، اے سجا حق۔ ہر کس کہ اشانا بمنی، آ بھی حق و سچائیں انسانی۔ ما شما کہ اشاں مننے، ما بھی الحمدللہ حق ءِ سرا ہاں۔ کئی سرا ہاں؟ حق ءِ۔ اچھا، شمارا منی پشت ءِ گپ یاد، من چی گوشگا اتوں؟ اے حقا چی پیسر من چی گوشگا اتوں؟ کہ آ اللہ ءِ نبی ءِ سرا اعتراض کو، تو پیغمبری نئے۔ اللہ گو بلی گوشاں۔ من گوشی کہ انا ارسلناک بالحق، ما ترارا دیم داتا، تو سچائیں پیغمبری ئے۔ دومی اعتراض، کافر گوشگا لگتاں، رجل من القریتین عظیم۔ سورۃ الزخرف۔ اے مردماں، بیائے، بیائے، محمد گوشگائیں، ما اللہ پیغمبروں۔ محمد چی گوشگائیں؟ ما اللہ پیغمبروں۔ نو آ گویا کہ واجہ، توبہ نعوذ باللہ، واجہ مذاق اڑائیں۔ ما اللہ پیغمبروں۔ گوشگا لگتاں، پیغمبر ہما بی بی بلائیں مالداریں، پیغمبر ہما بی بی علاقہ توکا آئی بلائیں نامیں۔ اے کجا چے پیغمبرے؟ اے و پیدا نبوتا۔ پیسرا آئی پت عبداللہ وفات کتا۔ پیدا بوتا 6 سال عمرے توکا بی بی آمنہ وفات کتا۔ پیدا بوتا 10 سال توکا ناکوا وفات کتا۔ سور کتا بی بی خدیجہ وفات کتا۔ اے چونیں پیغمبرے کہ کس آیارا جست نہ کن، نہ مالیا، نہ دولتیا، نہ مالیا۔ لہذا ما ترارا پیغمبر نہ مناں، رسول نہ مناں۔ اللہ گو اچھا پیغمبری شمے دستائیں یا کہ منی دستائیں؟ پیغمبری کئی دستائیں؟ نبوت کئی دستائیں بھئی؟ رسالت کئی دستائیں؟ اللہ ہمیں آیت دیما جواب دا، فرمائیتی، اہم یقسمون رحمت ربک۔ ہاں، اے محمد، تو پریشان مبو۔ نبوت اللہ رحمتیں، رسالت اللہ رحمتیں، پیغمبری اللہ رحمتیں۔ ذالک فضل اللہ یؤتیہ من یشاء۔ رحمت اللہ فضل، اللہ مہربانی، اور رب العالمین ہر کسارا بلوٹی آیارا عطا بفرمائنی۔ اے محمد، تو پریشان مبو، بلی تو یتیمی بوتگے، بلی در یتیمی بوتگے، کس ترا جست نکاں، من اللہ گوشگاؤں، اے رحمت من ترارا عطا فرمائیتا۔ آنی اعتراضا گوش مدار۔ سیمی اعتراض گوشگا لگتا سورۃ الفرقان، ما لہذا الرسول، اے رسول ءَ را چی ایں؟ یاکل الطعام ویمشی فی الاسواق۔ اے عجیبیں پیغمبرے، ورگ بی وا، بازار ءَ بی روتے۔ چی گوشتی؟ اے عجیبیں پیغمبرے، نبوت ءِ دعویٰ کنگائیں، پیغمبری ءِ دعویٰ کنگائیں، قرآن ءِ گونی اتکا، بلے ورگ بی ورگائیں اور بازار ءَ بی روگائیں۔ ایشی ءَ ما چون نبی ما، اے وہ مئے وڑیں نے۔ آنی خیال ءَ نبی یک انچینی بی بی کہ آ ورگ موا، بازار ءَ مرو، سور مکن، کسی گوما لین دین مکن، معاملات مکن، ایشی ءَ را من نبی گوشاں آئی ءَ گو۔ گڑا اللہ تعالی جواب دا، فرمائنتی، وما ارسلنا قبلک من المرسلین۔ اے منی دردانگیں پیغمبر، دنیا ءِ توکا، ہمیں سورۃ الفرقان ءِ دومی رکوع ءِ آخری آیت ءَ، ما دنیا ءِ توکا ہمینچو پیغمبر دیم داتا، سجا الا انہم لیاکلون الطعام ویمشون فی الاسواق۔ ہاں، ہمینچو پیغمبر اتکگاں، آ سجیناں ورگ بی وارتا، آ سجا بازارا بی شتگاں، آ سجیناں سور بی کتا، لین دین بی کتا، معاملات بی کتا، مردمانی گوما یک جاگہ بوتگاں۔ شمے اعتراض وتی جاگہ درست نہیں۔ آ اعتراض کو، اللہ جواب دا۔ ما چو کہ شروع گوشگا اتوں کہ محمد رہبریں، رہشونیں، اور آ رہشونیا کا قرآن ہے، قرآن جنت راہیں۔ اللہ وتی پیغمبرا را گوشی، جنت راہ پیش بدار۔ ہر کا کہ اعتراض کن، ہر کا کہ سوال کن، آ سوالانی جوابا، اعتراضانی جوابا من رب العالمین وت عطا فرمائنا۔ تو پریشان مبو، تو وتی کارا بکن۔ تو چون بکن؟ وتی کارا بکن۔ نو آخری گپا، واجہ قرآن کار کے شروع کو، قرآن کارائیں، قرآن نبی دامن یلن ندا اور نبی قرآن دامن یلن ندا۔ چی گوشتی؟ قرآن نبی دامن یلن ندا اور نبی قرآن دامن یلن ندا۔ بچار، ما یک شعر وانی، آ شعرا چی بعد پدا ما شمارا گوشی چون دامن یلن ندا۔ فرمائنتی محمد و گم گشتاں قوموں کا ہادی۔ بوشے سبحان اللہ۔ اچھا، یہ اسپیکر بند بی، منی آواز شمے کرا پیدا کنا، بس منا ساتھ بدیے۔ محمد و گم گشتہ قوموں کا ہادی۔ اللہ نبی کہ اتکگا مکہ توکا، مکہ سجا گمراہ اتا۔ سجا چون اتا؟ گمراہ اتا۔ بتانی پرستش بگو، جنکو پیداک بو، آئی زندگ قبر کنگ بگو۔ ہمیں واسطہ گوشتی، محمد و گم گشتہ قوموں کا ہادی، وہ عالم میں علم و عمل کا منادی، وہ پیغمبر عزم و خود اعتمادی، شریعت ہے جس کی بہت سیدھی سادی، وہ فخر الرسل، فخر اولاد آدم۔ شمے سبحان اللہ یا آواز منارا ساتھ نہ دیگا ہے۔ ہاں؟ نو آخری چارج بہ بے۔ بگوش سبحان اللہ۔ زورے گوما۔ نو لیٹاں بھی دم بو۔ بگوش سبحان اللہ۔ شما بلے دم مبرے۔ ما دم برگا ہوں۔ بس شمے دعا منی گوما بہ باں۔ اللہ مے گو شمے سجینانی اللہ تعالی عمر و زندگیانی توکا برکت بداں۔ انشاءاللہ تعالی ما دین کارا انشاءاللہ بے دم نہ براں۔ بگوش سبحان اللہ۔ ما قرآن خدمتا بے دم نہ براں۔ مدرسہ خدمتا، مسیت خدمتا بے دم نہ براں۔ بس اللہ مارا توفیق بداں۔ لا حول ولا قوت الا باللہ۔ نیکیانی طاقت دیوک کئیں؟ برائیاں چی بچائینوک کئیں؟ نیکی طاقت دیوک کئیں؟ اچھا، من مدرسہ خدمت کنگاں، کیا طاقت داتا؟ مدرسہ خدمت کنگ کیا طاقت داتا؟ مسیتا خدمت کنگ کیا طاقت داتا؟ قرآن لفظانا، قرآن گپانا، قرآن حرفانا، قرآن نقشانا، قرآن رموزانا، قرآن اشارہانا، قرآن بلاغتارا، قرآن فصاحتارا مردمانی دیما شنگ و تالان کناں۔ اے کیا طاقت داتا؟ گڑا شما سبحان اللہ پرچہ نہ گوشے؟ بگوشے سبحان اللہ۔